أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللانىڭ پەزلى ئېھسانى ۋە مەرھەمىتى بىلەن بۈگۈن ئىنشائاللا بۇ تەۋھىد ھەققىدە، ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى تەۋھىد ھەققىدە بىر كىتاب بولغان بولۇپ، تەيسىرۇ شەرھى جەۋھەرىت تەۋھىد دەپ، بۇ كىتابنى شەيخ ئىبراھىم بەجۇرى دەپ بىر كىشى يېزىپتىكەن. شۇ كىشىنىڭكى كىتابىنى، بۇ رىسالىسىنى دەرس قىلىشقا مۇۋەپپەق بولدۇق، ئاللانىڭ پەزلى رەھمىتى بىلەن. ئىنشائاللا، بىر ئاخىرغا چىققۇچىلىك بىر داۋاملىشىشنى ئاللانىڭ پەزلى رەھمىتىدىن سورايمىز. ۋە شۇنداقلا دەرسنى ھازىر باشلاپ كېتىمىز. مۇقەددىمەتۇن. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين، سيدنا محمد وعلى آله وأصحابه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. بارلىق گۈزەل ماختاش ھەم سانالار ئالەملەرنىڭ پەرۋەردىگارى بولغان، تەربىيەچىسى بولغان ئاللاغىلا خاستۇر. دۇئا، دۇرۇد، رەھمەت ۋە سالام پۈتۈن ئالەمگە رەھمەت قىلىپ ئەۋەتىلگەن بىزنىڭ ئەپەندىمىز، يولباشچىمىز، بىزنىڭ قائىدىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىگە بولسۇن. ۋە ئۇ كىشىنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرىغا، ۋە ئۇ كىشىنىڭ ئەسھابلىرىغا، ۋە تابىئىنلارغا ۋە ئۇلارغىچۇ ئەڭ گۈزەللىكلەرنى قىيامەتكە قەدەر ئۇلارغا ئەڭ گۈزەل رەۋىشتە شۇلارنىڭ يولىنى تۇتۇپ، شۇلارغا ئەگەشكەنلەرگە ھەم رەھمەت، دۇئا، دۇرۇد ۋە سالام، رەھمەت بولسۇن دەيدۇ. ۋە بەئد. ھەم مۇشۇنداق ئاللاغا ھەمد ئېيتىپ، ئاللانىڭ پەيغەمبىرىگە دۇئا، دۇرۇد يوللاپ بولغاندىن كېيىن، فتعد منظومة جوهر التوحيد من المؤلفات المفيدة في هذا العلم، لكونها جامعة لمسائل علم العقيدة، وهي للشيخ إبراهيم اللقاني المتوفى 1041 هجرية، أي منذ 400 عام. وهذا الشيخ هو إبراهيم بن إبراهيم بن حسن بن علي بن عبد القدوس بن الولي الشهير محمد بن هارون اللقاني المالكي المصري، لقب ببرهان الدين، وكنيته أبو الأمداد وأبو إسحاق دەيدۇ. ھەم بۇ جەۋھەرىت تەۋھىدنىڭ، جەۋھەرۇت تەۋھىد دېگەن بۇ مەنزۇمات مۇشۇ ئىلىم بارىسىدا پايدا يەتكۈزىدىغان، پايدا قىلغۇچى ئىلىم ناھايىتى نېمىدىن، مۇئەللەپاتلارنىڭ قاتارىدا سانىلىدۇ دەيدۇ. مۇشۇ ئىلىم، مۇشۇ تەۋھىد ئىلمى ھەققىدە ئەڭ پايدا يەتكۈزگۈچى ئەسەر ياكى كىتابلارنىڭ قاتارىدا، مۇئەللەپات كىتابلار، ئەسەر بۇيۇملار، مەسىلەن، شۇنداق پايدا يەتكۈزگۈچى كىتابلارنىڭ قاتارىدىن، ئەسەرلەرنىڭ قاتارىدىن دەپ سانىلىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ مۇئەللەپاتنىڭكى ئەقىدە ئىلىملىرىنىڭ مەسىلىلىرىنىچۇ ھەممىگە ئەقىدە ئىلمىنىڭ توپلىغانلىقىنىڭ جەھىتىدىن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالغانلىقىنىڭ جەھىتىدىن. بۇ مۇئەللەپات بولسا شەيخ ئىبراھىم لەققانىينىڭكى مۇئەللەپاتى بۇ. بۇ ھىجرىيە 1041-يىل ئۆلۈپ كەتكەن ئادەم ئۇ دەيدۇ. يەنى، أي منذ 400 عام. يەنى دېمەك، 400 يىلنىڭ بىرسىگە، 400 يىل ئەتراپ بولدى دېمەكتە-دە. أي منذ 400 عام. ۋە بۇ شەيخ ئۇ بولسا ئىبراھىم ئىبن ھەسەن ئىبن، يەنى ئىبراھىم. ئىبراھىم بولسا ئىبراھىمنىڭ ئوغلى. ئىبراھىم ھەسەننىڭ ئوغلى، ھەسەن ئەلىنىڭ ئوغلى، ئەلى ئابدۇلقۇددۇسنىڭ ئوغلى، ئابدۇلقۇددۇس ئەل ۋەلىنىڭ ئوغلى، يەنىكى مەشھۇر بولغان مۇھەممەد ئىبن ھارۇن لەققانى دەپ مەشھۇر بولغان كىشى ئىكەن بۇ. بۇ كىشىنىڭ مەزھىپى بولسا مالىكىي مەزھەپتىكەن. مىسىرلىق ئىكەن. بۇ كىشىنى بۇرھانىددىن، دىننىڭ ھۆججىتى دېگەن لەقەب بىلەن لەقەب بېرىلىپتىكەن. لقب ببرهان الدين. بۇ كىشىنىڭ كۈنيىتى ئەبۇل ئەمداد ۋە ئەبۇ ئىسھاق دەپ، مۇنداق دەپ، كۈنيىتى مۇنداق ئىكەن. ئۇ ئادەمنىڭ، مەسىلەن، ئەمداد ۋە ئىسھاق دېگەن ئوغۇللىرى باركەن-دە، ئەرەبچە، مەسىلەن، لەقەب، كۈنيەت، ئىسىم دېگەن بىر گەپلەر بار. لەقەب دېگەن بىر ئادەمنىڭكى لەقىبى شۇ، مەسىلەن، بىر تەخەللۇسى دېگەندەك، مەسىلەن. ئىسمى، ئۆزىنىڭ ئىسمى شۇ، ئەنە. كۈنيىتى دېگەن ئۇنىڭكى ئاتىسى ياكى ئانداق بىر ئوغۇللىرىنىڭكى نامىدا ئەب، ئۇم، ئىبن، مۇشۇنىڭغا، مۇشۇلار ۋاسىتىلىق بىر قوللىنىدىغان، چاقىرىلىدىغان بىر ئىسىملار. بۇنى كۈنيە دەپ ئاتىلىدىكەن ئەرەب تىلىدا. واللقاني نسبة إلى لقانة، وهي قرية من قرى مصر، تبعد حوالي 70 كيلومتر من الإسكندرية. وقد شملت منظومته عقائد الأشاعرة ونظمها بأسلوب سهل ميسر، ولأهميتها كثرت الشروح عليها، وكان الشيخ اللقاني نفسه هو أول الشارحين لها، ومن بعده ابنه، أو ومن بعده ابنه الشيخ عبد السلام اللقاني المتوفى 1087 هجرية. ھەم بۇ لەققانى دېگەن، لەققانى دېگەن بىر يېزىغا نىسبەتلەندۈرۈلگەن ئىسىمكەن-دە. بۇ مىسىرنىڭ يېزىلىرىدىن بولغان بىر يېزا بۇ لەققان دېگەن. بۇ ئىسكەندەرىيە شەھىرىدىن تەقرىبەن 70 كىلومېتىر ئەتراپتىكى يىراقلىق بىر شەھەر بۇ دەيدۇ. بۇ لەققانىنىڭ بۇ مەنزۇماتلىرى، بۇ بېيىتلىق، بۇ كىتابى، بۇ مۇئەللىپاتلىرى ئەشائىر، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى رەھبەرلىرى، پېشۋالىرىدىن بولغان ئەشائىرلارنىڭكى ئەقىدىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان بۇنىڭ مەنزۇمىلىرى. ۋە بۇنىڭچۇ نۇزۇملىرىنى ھەم ئۆز ئىچىگە ئالغان. ناھايىتى ئەڭ ئوڭاي قىلىنغان يەڭگىل ئۇسلۇبلار بىلەن ئەشائىرلارنىڭ ئەقىدىلىرىنى ۋە ئۇنىڭ نۇزۇملىرىنى ئۆز ئىچىگە ئالغان دەيدۇ. ھەم مۇشۇ مۇئەللەپاتنىڭكى مۇھىملىقىنىڭ جەھىتىدىن بەك مۇھىم بولغاچ، ئۇنىڭغا شەرھى قىلىش ناھايىتى كۆپىيىپ كەتتى دەيدۇ. كۆپ ئادەم شەرھى يازدى بۇنىڭغا دەيدۇ. بۇ شەيخ ئىبراھىم لەققانىنىڭ ئۆزى ھەم ئاشۇنى شەرھى قىلغۇچىلارنىڭ بىرىنچىسى، ئاشۇ ئادەم ئۆزى شەرھى قىلدى دەيدۇ. شەرھى قىلغۇچىلارنىڭ ئەڭ ئەۋۋەلقىسى بولدى. ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئوغلى شەيخ ئابدۇسالام لەققانى بۇ شەرھى قىلغان دەيدۇ. ئۇ ھىجرىيە 1087-يىلى ئۆلۈپ كېتىپتىكەن. ومن أنفع الشروح عليها شرح الشيخ إبراهيم بن محمد بن أحمد البيجوري الشافعي المتوفى 1277 هجرية، وهو الشيخ التاسع عشر بين شيوخ الأزهر، وكان شيخا للمذهب الشافعي. وشرحه للمنظومة يسمى بتحفة المريد على جوهرة التوحيد، وهو الكتاب المقرر على طلاب الأزهر في المرحلة الثانوية في مادة التوحيد. والمنظومة والشرح ثمرة من ثمرات المذهب الأشعري، مذهب أهل السنة والجماعة الذي تلقته الأمة بالقبول، وكتب الله له البقاء والانتشار. ئەمدى بۇنىڭغا بولغان شەرھنىڭكى ئەڭ پايدىلىقراقىنىڭ قاتارىدىندۇر. جىق ئادەم شەرھ قىلغان، ئەمما بۇنىڭ ئەڭ پايدىلىقراقى، ئەڭ ئۈنۈملۈكراقى قايسى دېسە، ئۇنىڭغا بولغان شەرھىنىڭ ئەڭ پايدىلىق قاتارىدىندۇر. شەيخ ئىبراھىم ئىبن مۇھەممەدنىڭكى شەرھىسى. شەيخ ئىبراھىمكى مۇھەممەدنىڭ ئوغلى، مۇھەممەد ئەھمەد ئەل بەيجۇرىنىڭ ئوغلى دەيدۇ. ئۇنىڭ مەزھىپى شاپىئى ئىدى. ئۇ 1277-يىلى تۈگەپ كەتكەن، ھىجرىيە 1277-يىلى دەيدۇ. ئۇ بولسا ئەزھەر شەيخلىرىنىڭ ئىچىدىكى 19-شەيخ بولغان دەيدۇ. ھازىرقى ئىمامۇل ئەكبەر بولسا دوكتور ئەھمەد تەييىب، فەزىلەتۇل ئىمام، ئۇ 47-شەيخ. بۇ كىشى ئەزھەر تارىخىدىكى 19-شەيختى دەيدۇ. بۇ شاپىئى مەزھەپنىڭ شەيخى بولغانتى. بۇنىڭكى بۇ مەنزۇمە ئۈچۈن، بۇ كىشىنىڭكى بۇ مەنزۇمە ئۈچۈن بولغان ئۇ كىشىنىڭ شەرھىسى ئاتىلىدۇ، ئۇنى تۇھفەتۇل مۇرىدى ئەلا جەۋھەرەت تەۋھىد دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئاشۇ مەقسەت قىلغۇچىلارنىڭكى سوۋغىسى. مۇرىد، ئاشۇ مەقسەت كەلگەن ئوقۇغۇچى، مەسىلەن، شاگىرت ياكى دېھقانلارنىڭكى سوۋغىسى، تەۋھىد، جەۋھەرى تەۋھىد قىلغان مۇرىدلارنىڭ سوۋغىسى، تۆھپە دېگەن سوۋغا دېمەك. تۇھپەتۇل مۇرىدى ئەلا جەۋھەرەت تەۋھىد دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇ بولسا ئەزھەر ئوقۇغۇچىلىرىغا چوقۇم بېكىتىلگەن، ئاشۇنى مۇقەررەر قىلىنغان كىتابتۇر دەيدۇ. قەتئىي ئوقۇمىسىڭىز بولمايدۇ دەيدىغان ئوخشاش. تولۇق ئوتتۇرىنىڭكى باسقۇچلىرىدىكى ئەزھەر ئوقۇغۇچىلىرىغا ئۇنى مۇقەررەر قىلىپ بېكىتىلگەن، ئورۇنلاشتۇرۇلغان كىتاب دەيدۇ. تەۋھىد بارىسىدا. بۇ مەنزۇمە ۋە شەرھ بۇ بولسا، بۇ ئەشئەرىي مەزھەپنىڭكى تەمەراتلىرى، ئۇ نەتىجىلىرىدىن بولغان بىر نەتىجە، مېۋىلىرىدىن بولغان بىر مېۋە، ياكى نەتىجە. ئۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ مەزھىپى ئۇ. ئەشئەرىي مەزھىپى دېگەنى. ئۇنى ئۇممەت تا شۇ كۈندىن كۈنىمىزگە قەدەر ئارىلىقتا ئېتىراپ قىلىپ، قوبۇل قىلىش بىلەن ئۇنى قولدىن قولغىچە ئۆتۈپ كەلگەن دەيدۇ، قوبۇل قىلىپ ئالغان ئۇممەت ئۇنى. ئاللا ئۇنىڭ ئۈچۈن ھەم بۇ كىتابنىڭكى قېلىپ قېلىشىنى ۋە بۇ كەڭ قىتئە، يەتتە قىتئەدە، بۇ قىتئەلەر ئارا ياكى تارىشىنى ئاللا تائالاچۇ ئۇنىڭغا ھەم پۈتكەن، يازغان، تەقدىر قىلغان دەيدۇ. والأشاعرة ينتسبون إلى الإمام أبي الحسن الأشعري، وهو العلامة أبو الحسن علي بن إسماعيل بن أبي بشر إسحاق بن سالم بن إسماعيل بن عبد الله بن موسى بن بلال بن أبي بردة بن أبي موسى الأشعري، أحد الصحابة الذين مدحهم النبي صلى الله عليه وسلم بقوله: إن الأشعريين إذا أرملوا في الغزو أو قل طعام عيالهم بالمدينة جمعوا ما كان عندهم في ثوب واحد ثم اقتسموه بينهم في إناء واحد بالسوية فهم مني وأنا منهم. ئەشائىرىلەر بولسا ئىمام ئەبۇل ھەسەن ئەشئەرىغا نىسبەت تاپىدىغان جامائەتلەر بۇلار، ئەشئەرىي مەزھەپلەر. ئۇ ئەبۇل ھەسەن ئەشئەرى كىم دېسە، ئەللامە. ئەللامە دېگەن پەۋقۇلئاددە بىر زور بىر ئۇنۋاندا ئۆز دەۋرىدە. ھازىرقى دوكتور، دوچەن دوكتور، ھىممى دوكتور دېگەندىنمۇ، مەسىلەن، يۇقىرى دەرىجىگە، ئەللامىنىڭ پەۋقۇلئاددە دەرىجىسى بەك يۇقىرى. ئۇ ماقامغا ئېرىشمەك ئوڭاي ئەمەس. ئەللامە ئەبۇل ھەسەن دەيدۇ. ئەبۇل ھەسەن ئەلى، بۇ ئىسمائىلنىڭ ئوغلى. ئىسمائىل بولسا ئەبى بىشر ئىسھاقنىڭ ئوغلى. ئۇ بولسا سالىمنىڭ ئوغلى. سالىم ئىسمائىلنىڭ ئوغلى. ئىسمائىل ئابدۇللانىڭ ئوغلى. ئابدۇللا مۇسانىڭ ئوغلى. مۇسا بىلالنىڭ، بىلال ئەبۇ بۇردىنىڭ ئوغلى. ئۇ ئەبى مۇسا ئەشئەرىنىڭ ئوغلى دەيدۇ. ئۇ ئەبۇ مۇسا ئەشئەرى كىمتى دېسە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى ماختاپ كەتكەن بىر ساھابىلەرنىڭ بىرسى ئىدى ئەبۇ مۇسا ئەشئەرى دېگەن دەيدۇ. نېمە بىلەن، قايسى يۈزى مۇبارەك سۆز بىلەن ماختاپ كەتكەن دېسە، تۆۋەنكى سۆز بىلەن، إن الأشعريين إذا أرملوا في الغزو. بۇ ئەشئەرىي جامائەتلەر، بۇلار، بۇ جامائەتلەر قاچان بۇ ئۇرۇشتا، مەسىلەن، ئوزۇق-تۈزۈك، يېمەك-ئىچمەك ئاز قېلىپ قالسا يا تۈگەپ كەتسە ياكى مەدىنىدىكى ئۇلارنىڭ ئائىلە بالا-چاقىلىرىنىڭ تائاملىرى ئاز قېلىپ قالسا يەيدىغىنى، ئۇلار ئۆزىدىكى بار نەرسىنى توپلايتتى، ھەممىسىنى توپلاپ، ئۇنى بىر كىيىمگە، بىر ئېتەكتەك بولامدۇ، بىر داستىخاندەك بولامدۇ، توپلايتتى. ئانىڭدىن كېيىن ئۇنى، توپلىغان نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇلار ئارا، ئۇنى باراۋەر بىر قاچىنىڭ ئۆزىدە، بىر قاچىنى كەمجە قىلىپ تۇرۇپ دېگەندەك، ئۇلارغا تەقسىم قىلاتتى. مۇشۇنداق خەقتە ئۇلار دەيدۇ. فهم مني وأنا منهم. ئۇلار بولسا مەندىن، مەن ئۇلاردىن، دەپ مۇنداق ئەپەندىمىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى مۇشۇنداق ماختاپ كەتكەن ساھابە كىراملارنىڭ بىرسى بۇ ئەبۇ مۇسا ئەشئەرى دېگەن دەيدۇ. ولد الإمام الأشعري بالبصرة عام 260 من الهجرة، وتوفى في بغداد عام 324 من الهجرة. وكان من كبار الأئمة الذين حافظوا على عقيدة المسلمين واضحة نقية، وهدفه الأسمى إثبات عقيدة أهل السنة والجماعة والدفاع عنها، وهي عقيدة تتسم بالوسطية، بخلاف ما قررته الفرق والمذاهب المختلفة. فالوسطية هي أهم سمات الدين، ولهذا حرص المذهب الأشعري على تحقيقها، لذا دان جمهور المسلمين بهذا المذهب على مر العصور والطبقات إلى يومنا هذا. ئىمام ئەشئەرى بۇ ئىراقنىڭكى بەسرە دېگەن مۇشۇ جەنۇب تەرىپىگە جايلاشقان بىر ۋىلايەتنىڭ بىرسى. ئەشە تۇغۇلغان دەيدۇ. بەسرە دېگەن مۇشۇ كۇۋەيتكە چېگرىداش بىر شەھەر دېيىلىدۇ. بۇنى ناسىرىيە، بەسرە دېگەندەك ھەممىسى جەنۇبقا جايلاشقان شەھەرلەر بۇ. قاچان دېگەندە، ھىجرىيە 260-يىلى تۇغۇلغان دەيدۇ. بۇ كىشى يەنى بەغدادنىڭ ئۆزىدە، پايتەختىدە، ئىراقنىڭ 324-يىلى ۋاپات ئېتىپ كەتكەن دەيدۇ. ھىجرىيە 324-يىلى ۋاپات ئېتىپ كەتكەن دەيدۇ. بۇ مۇسۇلمانلارنىڭ ئەقىدىسىنى قوغداپ ساقلاپ كېلىۋاتقان ئىماملارنىڭ ئەڭ بۈيۈكلىرىنىڭ قاتارىدىن دەيدۇ. ناھايىتى نېمىتى بۇ؟ وكان من كبار الأئمة الذين حافظوا على عقيدة المسلمين واضحة نقية. بۇ مۇسۇلمانلارنىڭ ئەقىدىسىنى ساقلاپ، قوغداپ كېلىۋاتقان ئىماملارنىڭ چوڭلىرىدىن، ناھايىتى روشەن ھەم ساپ سۈزۈكتى. روشەن بولغان ھالەتتە ياكى ئۇ ئەقىدە، ساپ سۈزۈك بولغان ھالەتتە ئۇ ئەقىدە. ئەمدى بۇ كىشىنىڭكى ئەڭ يۇقىرى نىشانى، ئارزۇسى نېمە ئىدى دېسە، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەقىدىسىنى ئىسپات قىلىش ۋە نېمە قىلىش ۋە ئۇ ئاش ئەقىدىنىچۇ مۇداپىئە قىلىپ قوغداشتى دەيدۇ. ئۇ ئەقىدە بولسا، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەقىدىسى ناھايىتى ئوتتۇرىھاللىق بىلەن، مۆتىدىللىك بىلەن ئالامەت بەلگە بولغان بىر ئەقىدىدۇر. يەنى ئورتا ھاللىق بىلەن تۈس ئالغان بىر ئەقىدىدۇر. باشقا پىرقىلەر ۋە باشقا-باشقا مەزھەپلەر ئورۇنلاشتۇرغان بۇنىڭ خىلاپى بىلەن. باشقىلارنىڭ مەزھەپلىرىنىڭكى، باشقا مەزھەپ ۋە باشقا پىرقىلەرنىڭكى، پىرقە جامائەتلەرنىڭكى ئۇ ئورۇنلاشتۇرغان كۆز قاراشلىرىنىڭ خىلاپى بىلەن بۇ كىشىنىڭكى مەزھىپى دەيدۇ. ناھايىتى ئوتتۇرا ھاللىق بىلەن تۈس ئالغان مۆتىدىللىك ھالەتتە بولغان نېمە، ئەقىدە بۇ دەيدۇ. ۋاساتىيە بولسا، بۇ ئوتتۇرا ھاللىق، بۇ ئوتتۇرا ھاللىق بولسا دىننىڭ بەلگىلىرىنىڭ ئەڭ مۇھىملىرىدىندۇر. مۇشۇ جەھەتتىن ئەشئەرىي مەزھىپى قانداق بولدى دېسە، مۇشۇ ئەقىدىنى، مۇشۇ كىتابنى تەھقىقلاشقا قانداق قىلدى؟ ناھايىتى ھېرىس بولدى. شۇ جەھەتتىن مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسى مۇشۇ مەزھەپكە يېقىن بولدى. ئەسىرلەر بويى، على مر العصور، ۋە بىزنىڭ مۇشۇ كۈنىمىزگە قەدەر، على مر العصور، يەنى ئەسىرلەر بويى ۋە تەبەقاتلار بويى بىزنىڭ مۇشۇ كۈنىمىزگە قەدەر، يەنى ئەۋلادتىن ئەۋلادقا دېگەندەك تەبەقات، تەبەقە، بىزنىڭ مۇشۇ كۈنىمىزگە قەدەر مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسىچۇ مۇشۇ مەزھەپنى قانداق قىلدى؟ مۇشۇ مەزھەپكە يېقىن بولدى دەيدۇ، يېقىنلاشتى. بۇ مۇشۇنداق، ھەدە. وتعد الأشعرية الجناح الأعظم لأهل السنة والجماعة في المشرق العربي، وهو مذهب منتشر في البلدان العربية، وفي مقدمتها مصر وليبيا وتونس والجزائر والمغرب وموريتانيا والسودان وغيرها. كما تعد الماتريدية الجناح الثاني لأهل السنة والجماعة، وشيخهم هو أبو منصور محمد بن محمد بن محمود الماتريدي السمرقندي، المعروف باسم أبي منصور الماتريدي، المتكلم الملقب بإمام الهدى وعلم الهدى، ومذهبه منتشر في تركيا وبلاد ما وراء النهر مثل أوزبكستان وقزاقستان وقرغيزستان وباكستان والهند وغيرها. بۇ مۇشۇنداق. ئەمما بۇ ئەشئەرىي مەزھەپلەر بولسىچۇ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى شەرقىي ئەرەب دۆلەتلىرىدىكى، مەشرىقى ئەرەبىي، شەرقىي ئەرەب دۆلەتلىرىدىكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى، ئەھلى سۈننە ۋەل جامائە ئۈچۈن بولغان نېمە؟ ئۇ سانىلىدۇ، بۇ ئەشئەرىي مەزھەپنى ئەڭ چوڭ بىر قانات دەپ ھېسابلىنىدۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەڭ بۈيۈك بىر قانىتى دەپ ھېسابلىنىدۇ. قايسىنى؟ ئەشئەرىي مەزھىپىنى. مەشرىقىل ئەرەبىيەدە، ئەرەب شۇ كۈنچىقىش دۆلەتلىرىدە. ئۇ بولسىمۇ، بۇ ئەرەب دۆلەتلىرىدە ناھايىتى كەڭ تارقالغان مەزھەپ. ئۇنىڭ بېشىدا، مەسىلەن، مىسىر. مىسىردا ناھايىتى كەڭ تارقالغان دەيدۇ. جۈملىدىن ئەزھەر شەرىپ، مەسىلەن، شۇنداق. بۇنىڭغا ئەشئەرىي مەزھىپىنى ئەڭ ئاساس قىلىدۇ. لىبىيە، تۇنىس، جازائىر، جازائىر دېگەن ئالجىرىيە دېگەن شۇ. مەغرىب، مەغرىب دېگەن ھېلىقى ماراكەش دېگەن شۇ. مورىتانىيە ۋە سۇدان ۋە بۇلاردىن باشقا مۇشۇ ئەرەب ئەللىرىنىڭ ھەممىسىدە ناھايىتى كەڭ تارقالغان بىر مەزھەپ. شۇ جەھەتتىن بۇلارنى ئەڭ نېمە، بۈيۈك بىر قانات دەپ ھېسابلىنىدۇ بۇنى. قانداقكى سانىلىدۇ بۇ ماتۇرىدىيە مەزھىپىنى ھەم ئىككىنچى قانات دەپ. بۇ ئوڭ قانات بولغان بولسا ياكى بىرىنچى قانات بولغان بولسا، بۇ ئىككىنچى قانات. سول قانات بولغان دەپ ھېسابلىنىدۇ دەيدۇ. كىم ئۈچۈن؟ ئەھلى سۈننە ۋەل جامائەت ئۈچۈن دەيدۇ. ئۇنىڭ شەيخى، ماتۇرىدىيلىرنىڭ شەيخى كىم دېسە، ئۇ شەيخى بولسا ئەبۇ مەنسۇر. ئەبۇ مەنسۇر مۇھەممەد. ئۇ مۇھەممەد، ئەبۇ مەنسۇر مۇھەممەد بولسا مۇھەممەدنىڭ ئوغلى. مۇھەممەد مەھمۇدنىڭ ئوغلى. ئۇ ماتۇرىدىيلىق، سەمەرقەندى. سەمەرقەندى ئەمدى ھازىرقى جۇغراپىيىلىك ئورنى گەرچە ئۆزبېكىستاننىڭ ئۆزى بولغان بولسىمۇ، ئەسلىدىكى سەمەرقەند، بۇرۇنقى، مەسىلەن، سەمەرقەند ھازىرقى شۇ ئۆزبېكىستان، ئافغانىستان، تۈركمەنىستان ۋە ئىران. مۇشۇ تۆت دۆلەتنىڭ ئىچىگىراق جايلاشقان يەرلەر ھەممىسى سەمەرقەند دەپ ئاتىلىدۇ. ھازىرقى جۇغراپىيە ئورنىدا، يېقىندىن بولغان يېڭى خەرىتىلەردە بۇ سەمەرقەند ئۆزبېكىستاننىڭ بىر مۇھاپىزەت، بىر ئىقلىم بولغان بولسىمۇ، بۇرۇنقى ئورنى مۇشۇ. ئافغانىستان، ئىران، تۈركمەنىستان، مۇشۇ نېمە، ئۆزبېكىستاندىن ئىبارەت مۇشۇ تۆت دۆلەتنىڭكى بىر-بىرسىگە ئۇچۇشقانراق يەنە كۆرسىتىلىدۇ سەمەرقەند دېگىنى. تونۇلغان بۇنى ئەبۇ مەنسۇر ماتۇرىدى ئىسمى بىلەن تونۇلغان بۇ كىشىنى. بۇ مۇتەكەللىم دەيدۇ. بۇ ئىلمىي كالامچى ئەمدى. بۇ لەقەب بېرىلگەن بۇ كىشىنى نېمە بىلەن؟ ھىدايەتنىڭ، ھۇدانىڭ ئىمامى ۋە ئەلەم، ئىمام ۋە ئەلەمۇل ھۇدا دەپ دەيدۇ. ھىدايەتنىڭ ئىمامى ۋە ھىدايەتنىڭ بىر بەلگىسى دېگەندەك مۇنداق لەقەب بېرىلگەن دەيدۇ. ئۇ كىشىنىڭ، بۇ ئەبۇ مەنسۇر ماتۇرىدىنىڭ مەزھىپى تۈركىيە ۋە ماۋارائەننەھر، ماۋارائەننەھر شۇ ئافغانىستان ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى جەيشۇن دەرياسى دېگەن بىر دەريا بار يەنى. جەيشۇن دەرياسى نېمىسى، يەنە بىر دەريا بار. شۇ دەريانىڭكى ئۇ تەرىپىدىكى شەھەرلەردە ناھايىتى كەڭ تارقالغان. ۋە ماۋارائەننەھر دۆلەتلىرىدە ناھايىتى كەڭ تارقالغان. ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، پاكىستان، ھىند ۋە بۇلارنىڭ باشقىسى ئوخشاش دەيدۇ. خوش، ومن أشهر السادة الأشاعرة الذين كان لهم الأثر الكبير في علم العقيدة والكلام ابن فورك والباقلاني والبغدادي والبيهقي والجويني والغزالي والرازي وسيف الدين الآمدي وعز الدين الإيجي وغيرهم وبعدهم كثير، وتوالت الطبقات جيلا بعد جيل إلى أن وصلوا إلى عصر الشيخ اللقاني. ئەمدى بۇ ئەشائىرە رەھبەرلىرىنىڭكى ئەڭ مەشھۇرراقىدىن بولغىنىكى، ئۇلار ئۈچۈن ناھايىتى ئىلمۇل ئەقىدە ۋە ئىلمى كالام بارىسىدىچۇ بۈيۈك، زور بىر تەسىر كۈچىگە ئىگە بولغان، تەسىرى بولغان، زور نېمىسى بولغان، تەسىرى بولغان ئەشائىر رەھبەرلىرىنىڭ ئەڭ مەشھۇرراقىدىن بولغىنى كىم؟ ئىبن پورەك، باقىللانى، بەغدادى، بەيھەقى، جۇۋەينى، غەززالى، ئىمام رازى، سەيپۇددىن ئەل ئامىدى، ئىززىددىن ئىجى ۋە بۇلارنىڭ باشقىسى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى كۆپ بۇلار. ۋە بۇ ئارقىمۇئارقا بولدى بۇ ئەۋلادلار. بىر ئەۋلاد بىر ئەۋلادتىن كېيىن تا مۇشۇ شەيخ ئىبراھىم لەققانىنىڭكى زامانىغا يەتكەن قەدەر، زادى بۇ تەبەقاتلار جيلا بعد جيل داۋاملىشىپ كەلدى دەيدۇ. وهناك من يحاول في هذه الأيام التعتيم على مذهب أهل السنة ويدعو إلى تركه والتمسك بمذاهب أخرى، رغم أن مذهب أهل السنة يؤمن به أكثر المسلمين في العالم الإسلامي اليوم. وهؤلاء يرددون أن الأشاعرة والماتريدية لا يمثلون مذهب السلف، وأن مصطلح أهل السنة لا يشمل الأشاعرة ولا الماتريدية، وجعلوا مصطلح السلف حكرا عليهم فقط، ظنا منهم أن الأشاعرة والماتريدية خالفوا السلف، وأنهم وحدهم من يمثلون السلف، وهذا خطأ منهم لجهلهم بحقيقة مذهب السلف، ولهذا خالفوا السلف في تقرير العقائد. ئەمدى بۇ يەردە، بۇ كۈنىمىزدە، بۇ كۈنلەردىچۇ، بۇ ئەھلى سۈننە مەزھىپىنى بىراز سۇسلاشتۇرۇشقا، تەئتىم دېگەن بىراز قاراڭغۇلاشتۇرۇش، سۇسلاشتۇرۇش، نۇرىنى ئاجىزلاشتۇرۇش دېگەندەك. بۇ يەردە بۇ ئەھلى سۈننەت مەزھىپىنىچۇ بىراز سۇسلاشتۇرۇشقا كۈنىمىزدە مۇنداق ئۇرۇنۇۋاتقانلار ھەم مەۋجۇت دەيدۇ. ئاشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە مەزھىپىنى چۆرۈپ تاشلاشقا چاقىرىۋاتقان، باشقا مەزھەپلەرگە ئېسىلىپ، شۇنى تۇتۇشقا مانداق ھەرىكەت قىلىۋاتقانلار ھەم مەۋجۇت دەيدۇ. شۇنداق تۇرغۇلۇقكى، ئەھلى سۈننە مەزھەپ، ئەھلى سۈننە ۋەل جامائە مەزھەپلىرى ئۇنىڭغا بۈگۈنكى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسى ئاشۇنىڭغا ئىشىنىپ، ئاشۇنىڭغا ئېسىلىپ، ئاشۇنى ياقىلاپ، ئىمان كەلتۈرگەن تۇرغۇلۇق، يەنە مۇشۇنىڭغىچۇ بۇ مەزھەپنى سۇسلاشتۇرۇشقا ھەرىكەت قىلىپ، ئۇرۇنۇۋاتقانلار بار، بۇزغۇنچىلىق قىلىۋاتقانلار بار دەيدۇ. بۇلار بولسا تىلىنى چايناپ، قانداق قىلىدۇ؟ ئەشائىرە، ماتۇرىدىيە دېگەن سەلەپ مەزھەپلىرىگە، بىزنىڭ سەلەپ سالىھ مەزھەپلىرىگە ھەرگىز نېمە بولالمايدۇ، بۇ رەھبەرلىك قىلالمايدۇ، ۋارىسلىق قىلالمايدۇ. چوقۇم بۇ ئەھلى سۈننىنىڭكى مۇستەلاھلىرى دېگەننى ئەشائىرە، ماتۇرىدىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ دېگەنگە ئوخشاش تىلىنى چايناۋاتىدۇ دەيدۇ بۇلار. ۋە ئۇلار سەلەپ دېگەن ئىستىلاھنىچۇ، ئۆزىگە ھېلىقى مۇنداق بىر بېسىمدار ھېلىقى نېمە قىلىۋالدى، ھېكىر قىلىۋالدى-دە. ئاي، شۇنداق گەپ تاپسا سەلەپكە توغرا كەلمىدى. سەلەپكە، ئەھلى سەلەپ سالىھىغا، ئۇنىڭدىن يىراقلىشىپ كەتتى. ئۇ بۇ دېگەندەك، ئاي، سەلەپ دېگەن گەپنى ئۆزىگە بىر نېمە قىلىۋالدى، بېسىۋالدى، بىر دەسمە قىلغاندەك قىلىۋالدى-دە بەس. ئۆزىگە ھېكىر قىلىۋالدى. ھېكىر دېگەن مۇنداق ھېلىقى بىر نەرسىنى ئېلىپ بېسىپ قويۇپ، ۋوي، بازار مۇنداق سەل بىر باھا ئاشقان چاغلاردا، ئانىڭدىن كېيىن بازارغا چىقىپ ساتىدىغانلىقنى ئۇنى ھېكىر دەپ قويدۇق، ئىھتىكار، ھېكىر دېگەندەك. ئۇنى دېمەك ئۆزىگە ماشۇنى دەسمە قىلىۋالدى. قانى، ئەي، سەلەپ دېگەن بىر كەلىمىنىڭ ئۆزىنى، مۇشۇ مۇستەلاھنى. نېمىدىن دېسە، ئۆز-ئۆزىچە شۇنداق گۇمان قىلىپ، ظنا منهم دېگەن ئاشۇلار ئۆز-ئۆزىچە، ئۆز-ئۆزى شۇنداق گۇمان قىلىپ، نېمىنى؟ چوقۇم ئەشائىرە ۋە ماتۇرىدى دېگەن سەلەپلەرگە خىلاپلىق قىلدى دەپ، بۇنداق گۇمان قىلىپ. ۋە چوقۇم ئۇلارنىڭ ئۆزى پەقەتلاملا ئاشۇلا سەلەپلىككە ۋارىسلىق قىلىدۇ. ئاشۇلارنىڭ ئۆزى سەلەپلىككە تەمسىل بولالايدىغاندەك. مانداق گۇمان قىلىپ قالدى. بۇ ئۇلاردىن بولغان بىر خاتالىق. نېمە ئۈچۈن دېسە، سەلەپ مەزھىپىنىڭ ھەقىقىتىنى ئۇلار چۈشەنمىگەنلىكىنىڭ جەھىتىدىن. ئۇلارنى بىلمىگەنلىكىنىڭ جەھىتىدىن. لجهلهم بحقيقة مذهب السلف. مۇشۇ جەھەتتىن بۇلارچۇ سەلەپكە ئەقىدىلەرنى بۇ تەقرىر ئورۇنلاشتۇرۇش، بېكىتىش جەريانىدا سەلەپكە قارشى چىقىپ قالدى بۇلار. ئۆزى قارشى چىققانلىقىنى ئۆزى تۇژام ھېس قىلماي قېلىپ قالىپ ئانداق. ۋە چوقۇم ئويلاپ كۆردى-دە ئەزھەر شەرىپ بۇ مەنزۇمە، بۇ بىر كىچىككىنە بۇ بەيت، بۇ رىسالىنى دەرس قىلىشنى ئويلاپ كۆردى-دە، سەنەۋىنىڭ تولۇق ئوتتۇرىنىڭ ئوقۇش باسقۇچلىرىغا، تولۇق ئوتتۇرىدىكى باسقۇچلارغا، چوقۇم زادى مۇشۇ تولۇق ئوتتۇرىدىكى ئوقۇغۇچىلار ئوقۇمىسا بولمىغۇدەك دېگەننى ئويلاپ كۆردى. نېمە ئۈچۈن ھەتتا بىر باغلانتىسى، ئالاقىسى بولغاي، ئەزھەر ئوقۇغۇچىلىرى ئەشئەرىي مەزھىپىنىڭكى ئەقىدىسىگە بىر ئىرتىبات بولغاي، ئالاقىسى بولغاي ئۈچۈن ۋە ئۇنى ئۇلار يادەۋالغاي ئۈچۈن. پەقەت بۇنى يادەۋېلىشنىڭ ئۆزىلا كۇپايە قىلمايدۇ. شۇنداق بولسىمۇ بىر يادىلىپ، بۇنىڭ بىلەن بىر يېقىندىن ئۇنىڭغا ئىرتىبات باغلىغاي ئۈچۈن دەيدۇ. مۇشۇ جەھەتتىن تاللىدى ئەزھەر شەرىپ مۇشۇ ئەقىدىنىڭكى شەرھىلىرىدىن، بىر نەچچە بۇ شەرھىلەردىن مۇشۇ شەرھىنى، مانا شۇ ئۆز ئالدىمىزدا تۇرۇۋاتقان بىزنىڭ مۇشۇ ئوقۇغۇچى بالىلىرىمىزنىڭ بىزنىڭ ئالدىدا تۇرۇۋاتقان مۇشۇ شەرھىنى تاللىدى، مۇشۇنى دەرس قىلىشقا دەيدۇ. ۋە مۇشۇ جەھەتتىن، مۇشۇ يەردىن، مۇشۇ جەھەتتىن نېمە بولدى؟ ھەي، ئوقۇغۇچى قېرىندىشىم، سىزگە قەتئىي قىلماي بولمايدىغان لازىم بولدىكى، سىزنىڭ ئەقىدىڭىزنى تونۇپ چىقىشىڭىز لازىم بولدى. لزاما عليك. چوقۇم بولسا، نېمە؟ سەلەپى سالىھىنلار ئېنىڭ ئۈستىدە بولغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ تەقرىر قىلىپ، ھە، راست، توغرا، شۇنداق دېگەنلىك بۇ. ئاللا ئۇلارنىڭ ھەممىسىدىن رازى بولسۇن، دەيدۇ. خوش. وقد اهتمت اللجنة التي قامت على إخراج هذا الكتاب بعدة منطلقات أساسية في إعداده نجملها فيما يلي. بۇ كىتابچۇقنى، بۇ كىتابنىچۇ بىر نەچچە ئاساسىي قاتلامدا چىقىرىش بىلەن، بۇ كىتابنىچۇ چىقىرىشقىچۇ، بۇ بىر لەجنە ناھايىتى كۆڭۈل بۆلدى. وقد اهتمت. چوقۇم كۆڭۈل بۆلدى لەجنە. كېيىن تۇردى بۇ لەجنە قانداق قىلىشقا، بۇ كىتابنى چىقىرىشقا. ئاساسىي بىر نەچچە ئاساسلار بىلەن ئۇ كىتابنى تەييار قىلىشتا بىر نەچچە ئاساسلىق نېمىلەر بىلەن، مەزمۇنلار بىلەن بۇ لەجنە مۇشۇنىڭغا ناھايىتى كۆڭۈل بۆلدى دەيدۇ. نجملها فيما يلي. بىز ئۇنى، بۇ ئاساسىي مۇنتەلەقاتلارنى بىز تۆۋەندە، بىز قىسقىچە نجملها فيما يلي. تۆۋەندە بىز ئۇنى ئىجمالىي، يەنى بىراز تەپسىلىيگە چۆكمەيمىز ئۇ. قىسقىچە بىز تۆۋەندە بايان قىلىپ ئۆتىمىز. نجملها فيما يلي. بىرىنچى، تحديد أهداف عامة للكتاب تسهم في توضيح الرؤية فيما يتعلق بنوعية المحتوى الذي يحتاجه الطلاب واختيار خبراته التعليمية من معارف ومهارات وطرق تفكير. بىرىنچى، ئومۇمىي نىشاننى بېكىتىش. بۇ كىتابقا بولغان ئومۇمىي ئورتاق بىر نىشاننى بېكىتىش. بۇ ھەسسە قوشىدۇ-دە، بۇ نىشاننى بېكىتكەنلىكنىڭ ئۆزى بىر كۆز قاراشنى تېخىمۇ روشەنلەشتۈرۈشكە ھەسسە قوشىدۇ، تۆھپە قوشىدۇ. نېمىدە دېسە، ئوقۇغۇچىلار كېرەك بولىدىغان، ئوقۇغۇچىلار ئۇنىڭغا ئېھتىياج بولىدىغان ئۇ نېمىنى، مۇھتەۋاياتنىڭكى تۈرلىرىنى، كىتاب ئۆز ئىچىگە ئالغان مۇھتەۋاياتلارنىڭكى تۈرلىرىگە ئالاقىدار بولغان نەرسىدىچۇ، ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى روشەنلەشتۈرۈشتە ئالاھىدە تۆھپە قوشىدۇ بۇ. ۋە ئۇ ئوقۇغۇچىلارنىڭچۇ تەلىمىي تەجرىبىلىرىنى بىر سىناپ كۆرۈشتە، مەرىپەتلەردىن، ماھارەتلەردىن ۋە پىكىر قىلىش يوللىرىدىن ئىبارەت. ئىككىنچى، الثاني الاهتمام بالمرحلة العمرية التي يمر بها الطلاب، وهي مرحلة تتطلب فهم المجردات بأسلوب مبسط. ئىككىنچىچۇ، ئوقۇغۇچىلار ئۇنى باشتىن كەچۈرىدىغان ھايات باسقۇچلىرىغا كۆڭۈل بۆلگەنلىك. ئۇ بولسا، ئۇ بىر باسقۇچكى، تەلەپ قىلىدۇ بۇ باسقۇچ نېمىلەرنى، بىر مۇجەررەت، جىق شەرھى، ئۇ بۇلاردىن بىراز ئۇزاق قىلىنغان مۇجەررەتلەرنى چۈشىنىشنى. ناھايىتى ئاددىي يوللار بىلەن، مۇجەررەت شەرھى شۇرۇلەردىن، جىق مىساللاردىن يالىڭاچ قىلىنغان مۇنداق بىر مېغىزلىق ئۇقۇملارنى چۈشىنىشنىچۇ تەلەپ قىلىدۇ بۇ باسقۇچ. ئۈچىنچى، الثالث الاهتمام باللغة المستخدمة في الكتاب، حيث روعي في الصياغة تيسير ما غمض من عبارات الكتاب من خلال اختيار جمل بسيطة ومفردات في متناول الطلاب. ئۈچىنچى، كىتابقا ئىشلىتىلگەن تىلغا ناھايىتى كۆڭۈل بۆلۈش. بۇ خىل لەجنە ئەمدى مۇشۇ تەرەپلەرگە ناھايىتى دىققەت قىلدى، مۇشۇنىڭغا ناھايىتى كۆڭۈل بۆلدى. كىتابلارنى كىتاب قىلىپ چىقىرىپ، ئوتتۇرىغا چىقىرىشتا. ناھايىتى ئۇنىڭ كىتابنىڭچۇ سىياغىلىرىغا، سىيغىلىرىغا ناھايىتى رىئايە قىلىندى. كىتابنىڭكى، مەسىلەن، قۇرۇلمىسى، كالاملارنىڭ قۇرۇلمىسىغا. بىر جايغا رىئايە قىلىندى. سىياغەت جەريانىدا كىتابنىڭ ئىبارىلىرىدىن سەل مەخپىي بولۇپ قالغان، غامادا دېگەن بىراز مەخپىي بولۇپ قالغان نەرسىنى ئاسانلاشتۇرۇشقىچۇ ناھايىتى كۆڭۈل بۆلۈپ رىئايە قىلىندى كىتابنىڭ سىيغىلىرى جەريانىدا. مەسىلەن، ئاددىي، ناھايىتى نېمە قىلىشتى؟ من خلال اختيار جمل بسيطة. ئاددىي جۈملىلەرنى تاللاش ئارىلىقىدىن ۋە مۇپرەداتلارنى تاللاش ئارىلىقىدىن. مەسىلەن، جۈملە ناھايىتى ئاددىي، ئاددىيلاملا. مۇپرەدات بەزى كەلىمىلەرنىمۇ ئاددىي مۇنداق قىلىپ، بەك نېمىگە ھاجەت چۈشمەيدىغان، مۇتەۋۋىلات، ئۇ بۇ، مۇنداق نەرسىگە ھاجەت چۈشمەيدىغان ئاددىي جۈملىلەرنى تاللاش ئارىلىقىدىن، بۇ كىتابنىڭ سىياغلىرىدا، ئىبارىلىرىدە، ناھايىتى كىتابنىڭ مەخپىي بولغان بەزى ئىبارىلەرنىچۇ ئاسانلاشتۇرۇشقا ئالاھىدە كۆڭۈل بۆلۈندى، رىئايە قىلىندى. تۆتىنچى، الرابع استبعاد ما لا صلة له بعلم التوحيد من تفريعات تيسيرا على الطالب مما له علاقة بالعلوم الأخرى كالفقه وعلوم اللغة وغيرها. تۆتىنچى، بۇ تەۋھىد ئىلمىگە ئالاقىسى بولمىغان نەرسىنى بىراز يىراق قىلىش. بۇنىڭغا ناھايىتى كۆڭۈل بەردى. كۆڭۈل بۆلدى. پىقھىي مەسىلىلەر بولامدۇ، ئۇنىڭدىن باشقا سىرەت، ئۇ، بۇ بولامدۇ، مەسىلەن دېگەندەك، تەۋھىد ئىلمىگە بەك ئالاقىسى بولمىغان مانداق مەسىلىلەرنى بىراز ئۇزاق قىلىش. بۇنىڭغا ناھايىتى كۆڭۈل بۆلدى بۇ لەجنە دەيدۇ. ئاسان قىلغانلىقنىڭ جەھىتىدىن، ئاسان قىلىپ بەرگەن جەھەتتىن ئوقۇغۇچىلارغىچۇ، ئۇ ئوقۇغۇچىلارغا، مەسىلەن، ئالاقىسى بولغان نەرسىگىچۇ، باشقا ئىلىملارغا ئالاقىسى بولغان نەرسىدىن، ئاسان قىلىپ بەرگەنلىكىنىڭ جەھەتتىن ئوقۇغۇچىلارغا، ئۇ ئوقۇغۇچىلارغىچۇ ھېلىقى باشقا ئىلىملارغا ئالاقىسى بولغان نەرسىنى ئاسان قىلىپ بەرگەن جەھەتتىن دەيدۇ. پىقھىغا ئوخشاش، لۇغەت ئىلمىغا ئوخشاش، ئۇنىڭ باشقىلىرىغا ئوخشاش. باشقا ئىلىملارنىمۇ ناھايىتى قولايلىق، ئاسان بىلسۇن ئۈچۈن، قانداق قىلىندى دېگەن يەردە، بۇ يەردە بىر تەۋھىد ئىلمىغا ئالاقىسى بولمىغان نەرسىنى بىراز يىراقلاشتۇرۇشقا ناھايىتى كۆڭۈل بۆلدى دەيدۇ. الخامس استبعاد أبيات المنظومة التي لا تناسب الطلاب الذين أعدت لهم هذه الطبعة. بۇ مەنزۇماتلارنىڭ، بۇ بەيتلارنىڭكى، مەنزۇمنىڭكى بەيتلىرىنى يىراق قىلىش. كى، بۇ ئوقۇغۇچىلارغا ئالاقىسى بولمايدىغان، توغرا كەلمەيدىغان، مۇناسىپ بولمايدىغان بۇ مەنزۇماتلارنىڭ، مەنزۇمات مۇشۇ بەيتلەر دېمەك. مۇشۇ كىتابلارنى، كىتابچۇقنىڭكى بەيتلىرىنى ناھايىتى يىراق قىلىش. كېيىن ئۇلار ئۈچۈن مۇشۇ مەتبەئە تەييار قىلىنغانتى. مۇشۇ مەتبەئە تەييار قىلىنغان ئوقۇغۇچىلارغىچۇ ئۇيغۇن كەلمەيدىغان مەنزۇماتلارنىڭ بەيتلىرىنى ئۇزاق قىلىش دەيدۇ. ئامال بار شۇ زادى مەقسەتتىن چەتنەپ كەتمەيدىغان، ئوقۇغۇچىلارنىڭكى، ئۇنىڭكى ئىستىئدادىغا، لاياقىتىغا ماس ھالدىكى ماڭا ئوخشاش نېمىنى، بۇ ئۇقۇملارنى كەلتۈرۈلدى، ئەمما ئۇنىڭ بەك ھېلىقى ماس كەلمەي، مۇناسىپ كەلمەيدىغان بەيتلەرنى يىراق قىلىش، بۇنىڭغا كۆڭۈل بۆلدى دەيدۇ. الثالث إضافة عنوان لكل مبحث وعناوين أخرى فرعية تعين على فهم المادة العلمية وتسهم في إثراء خبرات الطلاب وزيادة رغبتهم في التعلم. ئالتىنچىسى، بىر ئۇنۋاننى ئەمدى قوشۇپ قويۇش، ھەر بىر مەبھەسقە، ھەر بىر، مەسىلەن، مەبھەس، مەسىلەن، بابنىڭ باشلىرى، مەسىلەن، مەبھەس، پاسلا دەپ قويىدۇ، مەدخەل دەپ قويىدۇ، مەبھەس دەيدۇ. يەنىچۇ، دېگەندەك بىر گەپلەر بار بىر كىتابلارنىڭكى، ھەر بىر بۆلەك، مۇنداقچە ئېيتقاندا، بىر ئادرېسنى قوشۇپ، ئۇنۋاننى قوشۇپ قويۇش ھەر مەبھەس ئۈچۈن ۋە باشقا شاخچە ئۇنۋانلارنى ھەم قوشۇپ قويۇش. بۇ ياردەمچى بولىدۇ-دە، بۇ مەبھەسلەر نېمىگە دېسە، مۇشۇ ئىلمىي ماددىنى چۈشىنىشكە ياردەم قىلىدىغان باشقا پەرئىيلەرنىمۇ قوشۇپ قويۇشقا ناھايىتى بۇلار نېمە قىلدى، بۇ لەجنە كۆڭۈل بۆلدى. ۋە ھەسسە قوشىدۇ بۇ نېمە، بۇ قوشۇپ قويغان ئۇنۋان. ئوقۇغۇچىلارنىڭ تەجرىبىلىرىنى ناھايىتى مول، باي قىلىشقا ھەسسە قوشىدۇ. ۋە ئۇلارنىڭچۇ ئۆگىنىشكە بولغان رىغبەت، قىزغىنلىقىنى ئاشۇرۇشقىچۇ ھەسسە قوشىدۇ دەيدۇ. السابع الاهتمام بالتقويم بمعنى إتباع كل درس بعدة اختبارات متنوعة مقالية وموضوعية من شأنها قياس ما حصله الطلاب من معارف ومعلومات وتعمل على زيادة فاعلية تحصيل المعلومات لديهم، على اعتبار أن التقويم له دور مهم في ذلك. ئەمدى بۇنىڭدا يەنە ھەم بۇ لەجنە بۇنىڭغىمۇ كۆڭۈل بۆلدىكى، تەقۋىمغا ناھايىتى كۆڭۈل بۆلۈش. ئۇ يەنە ھەر دەرسنىچۇ، ھەر دەرسكە بىر نېمە قىلىش بىلەن، بمعنى إتباع كل درس بعدة اختبارات. ھەر دەرسكە بۇنى مۇتابىئە قىلىش بىلەن، ھەر خىل سىناقلار ئېپىرىش ئارقىلىق، مەيلى ماقالىلىق خاراكتېر بولسۇن، مەيلى مەۋزۇ خاراكتېر بولسۇن. مەسىلەن، ئۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئوقۇغۇچىلار ئېرىشكەن نەرسىنى قىياس قىلىش، مائارىپلاردىن، مائارىپ ۋە بىر مەلۇماتلاردىن ئىبارەت. ۋە ئۇلارنىڭ قارشىدىكى مەلۇماتلارنى، نېچۇ، مەلۇماتلارغا ئېرىشىشنىڭكى پائالىيەتلىرىنى زىيادە قىلىشقا ھەم ھەسسە قوشسۇن ئۈچۈن. شۇ ئېتىبارغا بىنائەنكى چوقۇم تەقۋىم دېگەن بۇ ھەقتە ناھايىتى مېنىڭ ئۈچۈن چوڭ بىر رولى بار. الثامن استبعاد الهوامش وما تضمنته من شروحات. سەككىزىنچىسى، ئەتراپىدىكى شەرھى-شۇرۇھلىرىمۇ بىراز ئۇزاقلاشتۇرۇلدى، جىق شەرھى قىلىنىپ كەتمىدى. ئۇنى يىراقلاشتۇرۇش، بۇنىڭغا كۆڭۈل بۆلدى بۇ لەجنە. ۋە بەزى شەرھلەرنىمۇ، ئۆز ئىچىگە ئالغان شەرھلەرنىمۇ بىراز ئۇزاق قىلىندى بۇنىڭغا. ونرى أن هذه خطوة أولية سوف تتبع بخطوات أخرى تستهدف تيسير محتوى المادة ومسايرتها لروح العصر الذي يعيشه الطالب. ۋە ئويلاپ كۆرىمىز بىز، چوقۇم بۇ بولسا بىرىنچى پىلان. كېيىن پات پۇرسەتتە بۇ ئەگىشىدۇ بۇچۇ باشقا پىلانلارغا ئەگىشىدىغان بىرىنچى پىلانىمىز بۇ دەيدۇ. نىشان قىلىدۇ بۇ پىلانلار مۇشۇ تەۋھىد ماددىسى ئۆز قوينىغا ئالغان، ئۆز ئىچىگە ئالغان كىتابنىڭ مۇھتەۋىياتلىرىنى ئاسانلاشتۇرۇپ بېرىشنىچۇ بۇ نىشان قىلىدۇ. ۋە ئۇنىڭچۇ مۇشۇ ئوقۇغۇچىلار ياشاۋاتقان مۇشۇ دەۋرنىڭكى روھىغا ماس قەدەمدە مېڭىشنى مۇشۇ نىشان قىلىدۇ دەيدۇ. وفي النهاية نسأل الله العلي القدير أن يجعل عملنا خالصا لوجهه الكريم، وأن يفيد منه طلاب العلم، إنه نعم المجيب. ئاخىرىدا ھەممىگە، ھەممىدىن ئۈستۈن، ھەممىگە قادىر ئاللاھتىن شۇنى سورايمىزكى، ئاللاھ بىزنىڭ بۇ ئىشىمىزنى ئۆزىنىڭ ئېسىل يۈز خاتىرىسىنىڭ جەھىتىدىن خالىس، رىيا، شۆھرەت، ئۇ بۇدىن ئۇزاق بېرىشنى ئاللاھتىن سورايدىغىنىمىز مۇشۇ دەيدۇ. ۋە ئۇ ئاللاھ ئۇ ئىشلاردىنچۇ، ئۇ نېمىدىن، ئۇ ئەمەلدىن، وأن يفيد منه، ئاش ئەمەلدىن پايدا قىلغاي ئۇ ئاللاھ، شۇ پايدا يەتكۈزگەي ئاللاھ، ئاش ئەمەلدىن ئىلىم ئوقۇغۇچىلارغا، تالىپ ئىلمىغا ناھايىتى پايدا يەتكۈزۈپ بېرىشىنى شۇ سورايمىز. چوقۇم ئاللاھ ئەجەبمۇ ياخشى دۇئانى ئىجابەت قىلغۇچى ۋە تىڭشىغۇچىدۇر. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.